اللہ فرمائفنگے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ اللہ جل جلالہ ارشاد فرمائفنگے، او کنا نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اگر امت نے ان ارفے ننا رب ہراڑکن، اگر ارفے امت رب ہراڑکن، اوفتے پا رب بھاز قریب ءِ۔ نا و علی ہجویری رحمت اللہ نا نیام اٹ فاصلہ ءِ۔ نا و شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ نا نیام اٹ فاصلہ ءِ۔ نا و سیوڑ والا بابا نا نیام اٹ فاصلہ ءِ۔ نا و قبر والا نا نیام اٹ فاصلہ ءِ۔ نا و فلان فقیر فقیر نا نیام اٹ فاصلہ ءِ۔ مگر اللہ رب العزت فرمائفنگے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ یا اللہ، نی 100 میل مرس، اللہ پاننگنا۔ یا اللہ، 500 میل مرس، اللہ پاننگنا۔ 50 میل مرس، 20 میل، 10 میل، 1 میل اس، اللہ فرمائفنگنا۔ یا اللہ، نیم میل اس مرس، اللہ فرمائفنگنا۔ یا اللہ، اسہ فرلانگ اس نا، اسہ گز اس، اسہ گدس، اسہ بالشت اس، اللہ پاننگنا۔ اسہ اور اس، اللہ پاننگنا۔ اسہ اور نا اسہ حصہ اس، اللہ فرمائفنگنا۔ یا اللہ، نی اخس قریب اس۔ اللہ فرمائفنگے، ونحن اقرب الیہ من حبل الورید۔ اللہ فرمائفنگے، دا شہ رگ ہرا رغ انسان نا لخ اٹ سخت ءِ، ہرا رغ کل آن بھاز خڑک ءِ، کتاب آک لکھنگو۔ اللہ فرمائفنگے، ہندا رغ آن زیادہ ای قریب اٹ۔ اللہ فرمائفنگے، کنے آن خوا، اردو اٹ خواہسہ خوا، پشتو اٹ خواہسہ خوا، بلوچی اٹ خواہسہ خوا، بنگالی، گجراتی، ہرا زبان اٹ خواہسہ خوا، اللہ فرمائفنگے، ای ہر اسٹ نا بولی ءِ پہہ مریوہ، ہر اسٹ نا زبان ءِ پہہ مننگ it اور ہر اسٹ ءِ جواب تننگ اٹ۔ اللہ سمجھائفنگے، انسان نا زی آ مشکل بریک، انسان سوچ خلیک، قوم والا کنا ساتھ ایترہ، برادری ساتھ ایتک، کنبہ ساتھ ایتک، بابا ساتھ ایتک، ابا ساتھ ایتک، لمہ و باوہ، ایڑ و ایلم، قوم ساتھ ایترہ۔ اللہ فرمائفنگے، بابا بھاز مرے، لمہ مرے، باوہ مرے، ایڑ و ایلمک مرو۔ اللہ فرمائفنگے، ونحن اقرب الیہ من حبل الورید۔ اللہ فرمائفنگے، تمام سہارہ غاک ختم مریرہ۔ انت انت سہارہ و تمام سہارہ ختم مریرہ۔ تمام کنارہ غاک ڈبنگرہ، کل محبوب آک تینا محبوب آتے الرہ، مگر اللہ فرمائفنگے، انہ سمیع قریب۔ امام انت خواننگے مقتدی ءِ خبر اف، مقتدی انت خواننگے امام ءِ خبر اف، مگر اللہ فرمائفنگے، اگر اسہ چٹیلو میدان اسیٹے کل کائنات نا انسان آتے جمع کبو، ہر اسٹ تینا بولی تینا زبان اٹ شروع ءِ۔ اللہ فرمائفنگے، اگر است اٹ توار کننگو، ہر اسٹ نا توار ءِ بننگو، ہر اسٹ ءِ جواب تننگو۔ اللہ فرمائفنگے، وهو معكم أينما كنتم۔ ہراڑے مریرے او انسان آک، اللہ نم تونے۔ اللہ فرمائفنگے، ما يكون من نجوى ثلاثة إلا هو رابعهم۔ اللہ فرمائفنگے، ہراڑے مسٹ نم ارے، چارمیکو اللہ ءِ، ولا خمسة إلا هو سادسهم۔ اگر پنچ نم ارے، ششمیکو اللہ ءِ، اگر شش نم ارے، ہفتمیکو اللہ ءِ۔ اللہ فرمائفنگے، والذين تدعون من دونه ما يملكون من قطمير۔ اللہ فرمائفنگے، ہرافتے نم توار کننگ اُرے، ہرا صورت اٹ الار نا اڈ نا زی اسہ چلکہ اس بریک، اللہ فرمائفنگ دادے پیدا کننگ کپسا، دانا مالک افس۔ اللہ فرمائفنگے، والذین تدعون من دون اللہ لا يخلقون ذبابا ولو اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب۔ اللہ فرمائفنگے، تمام کائنات والاک ملر، اسہ ایلٹ اس پیدا کننگ کپسا، اسہ ایلٹ اس پیدا کننگ کپسا۔ اللہ فرمائفنگے، اگر اندا ایلٹ، اندا مٹھائی تیان، اندا ریوڑی تیان کہ اونا مونا تخوکو، اگر دا ایلٹ پش اس ہرفے، اللہ فرمائفک، اندا ایلٹ ان واپس ہلنگ کپسہ تا۔ انسان اخس کمزور ءِ، اخس نادان ءِ۔ اللہ فرمائفنگے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ۔ اللہ فرمائفنگے، ای فریاد آتے بنوکوٹ، امن یجیب المضطر اذا دعا۔ اللہ فرمائفنگے، مشکل کشا اللہ ءِ، حاجت روا اللہ ءِ، نفع نقصان نا مالک اللہ۔ اسٹ اس فریاد کننگے ننکان، دانا فریاد بنوکا دیرے۔ کس اس مشکل اٹ پسائنگو کہ اندا مشکل ان کشوکا دیرے۔ حاجت روا دیرے اللہ ءِ۔ چنا تروکا دیرے اللہ ءِ، مسڑ تروکا دیرے اللہ ءِ، مار تروکا دیرے اللہ ءِ۔ اللہ رب العزت فرمائفنگے، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ اللہ فرمائفنگے، دا آسمان و زمین نا مالک ای اٹ، کنا مرضی کس اسے مار ایتیو، یہب لمن یشاء اناثا، کنا مرضی کس اسے مسڑ ایتیو، ویہب لمن یشاء الذکور، کنا مرضی کس اسے مار ایتیو، ویجعل من یشاء عقیما، کنا مرضی مار و مسڑ ہچ تفر، کس اسے مار و مسڑ، او یزوجہم ذکرانا و اناثا۔ اللہ فرمائفنگے، مار و مسڑ نا خزانہ کنتو، صرف مار نا خزانہ کنتو، صرف مسڑ نا خزانہ کنتو، کس اسے ہچ تفر۔ اللہ فرمائفنگے، کنا مرضی، للہ ملک السماوات والارض۔ اللہ فرمائفنگے، قل اللہم مالک الملک تؤتی الملک۔ اللہ فرمائفنگے، دا بادشاہی کنا ءِ، دا بادشاہی ٹی تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء۔ بادشاہی نا کرسی ءِ تولفوکا ای، کس اسے ہٹائفوکا ای، وتعز من تشاء وتذل من تشاء۔ عزت تروکا ہم ای، ذلت تروکا ہم ای۔ اللہ فرمائفنگے، دا خزانہ کل کنتونو، مگر انسان اخس نادان ءِ۔ انسان تا ہرا نبی کو پریشانی مصیبت اٹ دیرے توار کننگو، کل ان اولیکو انسان حضرت آدم علیہ السلام۔ حضرت آدم علیہ السلام آ پریشانی بننگے۔ اللہ نا قرآن فرمائفنگے، آدم علیہ السلام پاننگے، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ آدم علیہ السلام اللہ ءِ توار کننگے ربنا۔ یونس علیہ السلام مچھی نا پڈ اٹ دیرے توار کننگے۔ اللہ نا قرآن فرمائفنگے، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ نا نبی یونس علیہ السلام اللہ ءِ توار کننگے۔ اللہ فرمائفنگے، زکریا علیہ السلام دیرے توار کننگے، ہنالک دعا زکریا ربہ، حضرت زکریا علیہ السلام تینا رب توار کننگے اور انت پائنگے؟ رب هب لي من لدنك ذرية طيبة، یا اللہ کنے اسہ مار اسے نیک صالح و اولاد اس۔ حضرت ایوب علیہ السلام دا بھلا بیماری آن پد دیر توار کننگے؟ اللہ نا قرآن فرمائفنگے، وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين۔ یا اللہ، دا بیماری آن، دا مشکل آن کشوکا نی اس۔ اللہ نا کل نبیک توار کرینو اللہ ءِ، مگر 1400 سال آن پد اسہ نبی نا امتی، اسہ نماز خوانوکا، ہر پریشانی، ہر مشکل اٹ، ہر درگاہ غا نرنگے، ہر قبر آ نرنگے، ہر پیر آ نرنگے، ہر فقیر آ نرنگے، ہر تعویذ آ نرنگے، ہندن تینا ایمان ءِ ہم تننگے، تینا پیسہ تے ہم خرچ کننگے۔ کس اسے نا کاریم مفک، اگر کس اسے نا کاریم مروس، ہمو کاریم کروکاکو، آیا اوفتا زی آ تکلیف بفک، مشکل بفک، بیماری بفک؟ اگر مشکل ءِ مر کروسر، اسہ دے اس مست اوفتے خبر تماکا، تینا مشکل ءِ مر کریرہ، مگر اللہ فرمائفنگے، کس اس مشکل ءِ مر کننگ کپک، مشکل ءِ مر کروکا اللہ ءِ۔ مشکل مر کروکا اللہ، مگر انسان چنکو بدن آن دانہ اس پیش تما، بس سید مریض نا خرننگا چٹ۔ چٹ آ ہچم لکھوک اف۔ داخس قرآن نا صاف صاف انگا آیات آک، داخس صاف و آیات کہ اللہ پاننگے ہر گڑا کنتونے، ہر گڑا کنتونے۔ نن دا سوچ خلکن کہ داسہ 35 40 سال مس، داسہ بھاز بدلنگانن، بدلنگتنن۔ ہمو گند ہموڑے موجود ءِ، صرف ہوا نا جھٹکہ اس خواہک وخت اس، بس۔ انت پیش تمتنو۔ اور خاص کر نیاڑی تے اللہ ہدایت کے، دنکہ آدم علیہ السلام ءِ جنت آن کشنگ نا سبب اما حوا مس، ہندن نرینہ غاتے جہنم آ دروک آن دا نیاڑی کو۔ چنکو پریشانی اس مس، آ بس دانگ اینگ، دانگ اینگ۔ اور تعجب ہموتا زی آ کہ ہرا نماز نا پابند، پنچ ٹائم نماز نا پابند، وخت اس وخت لگک، وخت اس عالمی خواننگ، دا کل گڑا داڑان باوجود اسہ ہندنو قصہ اس نا مون آ بریک کہ درو فلان بندغ فلان کاریم ءِ کرے۔ دا خرننگا چٹ مروسے، پائے دا سید مریض نے۔ اچھا، سید مریض اسکا چلینگنگ ءِ، 35 سال آن پد ہم چلینگک، 40 سال گدرینگا، سید مریض اے اللہ نا ولی اس، اونا ان کتاب آتے پٹ، اوٹی دا لکھوک اف، او ہندا آیات آتے خوانوئے، دنکہ ہندا آیات آتے خواناٹ۔ اللہ جل جلالہ ارشاد فرمائفنگے، اے نبی کریم صلی اللہ علیہ وسلم، قل لا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب ولا أقول إني ملك۔ صاف صاف اللہ نا قرآن فرمائفنگے، اے نبی، امتی تے پا تینا بارہ غٹ، نبی نی تینا بارہ غٹ پا، انت پا؟ لا أقول لكم عندي خزائن الله، ای نبی دا پاننگ اٹ کنتو خزانہ کفس، نبی پاننگ کنتو خزانہ کفس، قرآن پاننگ۔ ولا أعلم الغيب، اے نبی کریم صلی اللہ علیہ وسلم، امتی تے دا پا ای غیب تپرہ۔ دیر پاننگے؟ قرآن پاننگے نبی کہ اے نبی نی صحابہ کرام آتے پا ای غیب تپرہ، ای غیب تپرہ، نبی پاننگے۔ اور نہ دا پا إني ملك، نہ ای فرشتہ سے اٹ۔